بسم الله الرحمن الرحيم. شروع الله ناما کے باز مہربانو سکین رحم کنو کنت. اقرأ باسم ربك الذي خلق. شما صلی اللہ علیہ وسلم بوانت وتی رب ناما کے حیا پیدا کو. خلق الانسان من علق. حیا چا بدتگی ہونا انسان پیدا کو. اقرأ وربك الأكرم. شما صلى الله عليه وسلم بوانت کہ شمی رب چد درستان شراب دار ترند. الذي علم بالقلم. هيا گو قلم حلم سوج داد. علم الانسان ما لم يعلم. هيا انسان اما سوج داد کہ هيا نزان تگت. كلا ان الانسان انسان ليطغى. هرگز بے شک انسان زوران سری کند. ان رآه استغنى. ہی صوبہ کے آوتا بے حاجت زانت. ان الى ربك الرجعى. بے شک شما صلی اللہ علیہ وسلم رب نیمگا پچتر رگیند. ارائیت الذی ینہا. شے شما صلی اللہ علیہ وسلم آہا کس دیس تک کہ بندگانی دیم گیر بیت. عبدا اذا صلا. وعد کے بندگ نماز وانیت. ارائیت ان کان علی الہدا. بارے شما صلی اللہ علیہ وسلم بدیستے کے حقا ہی راشونی بیت. او امر بالتقوى. یا پریزکار یہ حکمی بداتن. ارائیت ان کذب و تولا. چھے شما صلی اللہ علیہ وسلم آکس دست کے دروغ بند کن تو دیم گردینی. الم یعلم بان اللہ یرا. شے آ نزانت کے حلا حیا چار گائند. کلا لئن لم ینتہی لنسفعا بالناصیہ. حلم حگاں ہی سرپد نبود گلما اشیہ پیشانی کے مودا گرین اشیہ گرو کان کنین. ناصیت کاذبت خاطئہ. ہنچوشے پیشانی کے دروگ بند گناہ کارین. فلیدعو نادیہ. گڑا ہاوتی ام نیادن توار بھی جنت. سندعو الزبانیہ. زود ما ہم دوزہ پرشتگن توار جنین. کلا لا تطعہ واسجد واقترب. شما صلی اللہ علیہ وسلم ہرگز ہشانی حبرہ مزور تو سجدہ کنے تو نزک بیویت.